اللہ فرمائی وَمَنْ يُرِدْ فِيهِ بِإِلْحَادٍ بِظُلْمٍ نُزِقْهُ مِنْ عَذَابٍ أَلِيمٍ وَمَنْ يُرِدْ یاد سات ارادات گناہ بم نکیو کچا اکڑلا اللہ رب العالمین وی منگ بور باندی عذاب درنا کو سکو اللہ فرمائی اِنَّ الصَّفَا وَالْمَرْوَةَ مِنْ شَعَائِرِ اللَّهِ عزیزانو چاچی د صفا مروا عزت سات لے دے چاچی د صفا مروا دزم کی خیل سات لے دے عزیزانو داد حاجری د قدمون زے دے داد حاجری د جڑا زے دے حاجری بچے اسماعیل علیہ السلام تگے دے اسماعیل علیہ السلام و سلام تگے دے حاجر بی بیم تگے دا او بغواری اسوک نشتا چو بور کی کلا صفا گنڈی تا اختلا دا صفا گنڈی نے دیخوا نظر واچولو چی قافی لبروانی زبتی نا او بغوارم مالب او برا کی عزیزانو صفا گنڈی باندی نظر واچولو دا سی اخوا دی خوری دل سوک پا نظر رانگے بیت اللہ شریف تے اولی دل زمکا دیوال نشتا پا کمزے چی اسماعیل علیہ السلام تشریف فرما دے آغی زی تے بھئی اولی دل چی بچے میخ پہ غنڈے را غنڈے ما شم چی کل جاڑی پہ غنڈے را غنڈے کل لاس غرزے کل اوڑی را اوڑی حاجی روی بس بچے می پروت ہے سور تا ضرر نشی رسولے پس افا گنڈے لاندی سمی لولو شو مروا طرف تا بلاڑا شما کلچی دی صفا گنڈے نا وان پچتر قدمون لاندے راغلا شن راڈو نا لگی دلی دیزے کے کندلا خوڑے صفا مور باندی بردا مروام ور باندے بردا منس کے دا سے زیدے اس دے دیزے نا دیزے پوری اسماعیل علیہ السلام نظر نہ پناشو نو حاجر منڈکڑا چے زرزر دی مروا طرف تا اور اسی گم چے بچے می پا نظر راشی نو حاجر لگے دوئی اللہ اکبر زوی اولی دلو بیا غخ پی غنڈی را غنڈی عزیزانو حاجرمی دا مرواو دا صفا پا مینس کی منڈی وی کانی دی خویات ساتی دا خلیل دا خزی دا اسماعیل دا موران دا جنابی محمد الرسول اللہ دنیا مبارکی پخپو پیزار نشتا مروا تا پمنڈا اور سیدلا اخوا دی خوای نظر واچولو ویلی دل دا اغی غنڈای ناچی بچے می پروتے بیزر را روان شوا سٹیم نبات بیر را روان شوا نو مستحب دادا چی ال تا اور سیگی اجیان سکی ال دا ادریگی نوال تا سواری جواب رکھی سواری او دا آیات وی ان الصفا والمروتا من شعائر اللہ ماستر اووی چی نصیب موشی ان الصفا والمروتا من شعائر اللہ یرا دا الفاظی حجیب ووی دلتا ولی بے ووی دلتا بے زکوی چی مور دلتا دعا کری وکانا نیا مبارک دعا وکڑا نو اللہ ما توی چی ان الصفا بے شک صفا زما والمروا او مروا زما من شعائر اللہ دا زما دا شعائرو ندا دا دے بے احترامی با نکے گورے بے احترامی بھائی نکے نزما اجی سے پکی دی بوتل کی واپس واچو بے بوتل نبس کم انشاءاللہ نزما اجی سے دا پیزار پروانے ساتھی زما اجی سے دا پیزار پرواہ نہ ساتھی ہوئی ولی یار وہ خیر رہے ہوئی ولی وہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہ بوخ باندھے سورو
عبداللہ ابن عمر ورسرو رضی اللہ تعالی عنہما نو اغا پا دابا باندی سوار لو او پیزاری پخپو نو اغوی کڑی ودا سی نو ماو تا او بموی کو اس خبر اخو نشت علیکہ خبر اخو مزیدار ادا عبداللہ ابن عباس عبداللہ ابن عمر داد قرآن شریف مفسرینو داد احادیثو پا میدان کے سپیشلسٹ ڈاکٹران دا احادیثو دا عبداللہ ابن عباس پیزار عبداللہ ابن عباس پا بیت اللہ شریف کی چکل حسین ابن علی عراق تطلو عبداللہ ابن عباس ورسر مخخا کولا نو دا عبداللہ ابن عباس پا دغی وقت کی یولی سمرو جروانوا سوی مرو جروانوا شنڈی وچوی کاکا زویا دا تر زویا بیمار خو نئی نا اے ابن علی نئیم بیمار نو ولی شنڈ دی اوچ کلکی دی رنگ دی زیر دی آو دا تر زویا ننمی یولی سم روجہ دا ولی روجہ نماتے ماتو میا خواہ نو بیا دا روجہ چی ماتے تکلیف دے درتا عبداللہ ابن عباس ورتوئی ما رسول اللہ مبارک لی دلیو دلتے درے روجی نیولے وے زما زڑا دا دے نو تا یاولس ولی نیسی رسول اللہ درے نیولے وے تا یاولس نیسی اگا ورتوئی زما 30 روجی دا 30 کال روجی ثواب دا محبوب دا روجی دا یوی گنٹی دا ثواب برابر ندے زچ ترسو پر ایم دلتا زبسنی سما روجہ بنی سم نو ڈیرو وڈیرو تخو پلم خورے دا بلم خورے نو التا دا عبداللہ ابن عباس طریقہ نگو رے او چھ پا پیزار باندے اگا پا دابا باندے سور دے نو پا دابا باندے سور دا دلیل در تا معلوم دے خود دی بل زینا اللہ رون ساتلے چھ یا خپل روجی اونی سی یا پا نفس کانٹول لاولے عبداللہ ابن عباس نا چکم حدیث روایت تے پا تصویر بانی سخت نہ سخت عذاب راغلے اجی صاحب تا سر موبیل دے دا آقا مبارک زیارت تروانم سلام تروانم دا آقا حاضری وا دا آقا مبارک مخی تا پیشی وا خلق زور لگاولو دی خواتلل ما زور لگاولو دی خواتللم اگوی دی خوا زور کولو ما دی خوا دا آقا دا عبداللہ ابن عمر دا پلار کور دیوال سر زان جنگولو دا سر روانم ما مرگرو تاویل مال پدے نو ما پدیو ما اسے نا چھ عمر رضی اللہ عنہ را تا اللہ سرا اوباسی او ما عبد المتین دا گریوان نا اونی سی چھ رکشا تدا منکر عمل نگوری اگا سیس چھ پیغمبر پی وعید فرمائے لے چھ اگا تصویر دے نن زما اجی سے پیو لاس کے پیزار دے بل لاس کی دونیم پوٹا موبیل دے او دا سی دا آقا روزی تنی ولے کلے دا سی را واری کلے دا سی را واری اے حجی سے اللہ نہ وہ یرے گا اللہ نہ حیاؤ کا اللہ جل جلالہ نہ خوف کا ستا محبوب پیغمبر چی پا تصویر سم رخ پکی دلو تا اگا تصویر اوبا سی لیکن داغی غم در سر نشتا سم رچی دو گناہ کار کی گی منگور تا دلیلو نہ گورو سوال در تکوم زما بیان چی سوک اوری پیزار نا آقا روزی تزی پیزار ال تکی دا ڈڑی تا کی دا پیزار دکی خودو ڈڑی تا